Justru berusaha dan bekerjalah dengan bersungguh-sungguh kerana ia dituntut oleh agama. Kemudian berserahlah kepada Allah kerana dialah jua yang menguasai segala-galanya. Tuan-tuan dan puan-puan sekalian, majlis diteruskan dengan menjemput peserta yang ke-8 bagi memperdengarkan bacaan Al-Quranul Karim. Dari surah Al-Fath bermula ayat yang pertama. أيها الحضور الكرام، موعدنا الآن مع التلاوة الكريمة للمشارك الثامن لهذه الليلة، والذي سيتلو علينا ما يتيسر له من آيات الله البينات ابتداء من الآية الأولى من سورة الفتح. فليتفضل مأجورا. Dipersilakan. Peserta yang ke-8, Muhammad Abu Bakar dari Pakistan. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند
ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا إن الذين يبايعونك إنما يبايعون
يقولون بألسنتهم ما ليس في قلوبهم Sadaqallahul Azim. Peserta yang memperdengarkan bacaan itu tadi ialah Encik Muhammad Abu Bakar yang mewakili negara Pakistan. وهكذا أيها السادة الأعزاء لقد استمعنا قبل قليل إلى التلاوة المباركة من آي الذكر الحكيم تلاها علينا القارئ السيد محمد أبو بكر المشارك من جمهورية باكستان الإسلامية. Nabi Muhammad sallallahu alaihi wasallam diutuskan antaranya bertujuan untuk menjadi saksi akan kekuasaan, keadilan dan kasih sayang Allah Subhanahu wa taala kepada makhluknya. Baginda adalah pembawa berita gembira kepada mereka yang beriman dan amaran serta ancaman kepada mereka yang engkar lagi kufur. Baginda menyampaikan risalah tauhid kepada